کجھ بندے آکھیندن یار تساں یوٹیوب تے یا فیس بک تے محنت کریندے پئے، تساں کجھ ملسی۔ تے یار ملے نہ ملے لیکن کوشش تے کر ݙیکھسوں، اڳتے اللہ مالک ہے، اللہ پاک ڄاݨدا پئے، اللہ بھلائی کریسی، کیونکہ محنت دا پھل اللہ پاک ݙیندا۔ تاں یار کاپی رائٹ the issue کافی بندیاں کوں آندا پیا، لیکن کاپی رائٹ تے بھی اللہ دی قسم دے بندیاں دے پیج مونیٹائز تھی ڳئے۔ کاپی ویڈیو مثلاً کہ ہک ٹک ٹاک توں یا ویڈمیٹ توں یا کتھوں بھی ڈاؤن لوڈ کر تے او اپݨے پیج تے موکلی اس۔ تے اوندا کاپی رائٹ the بندے آکھیندن ایشو ہے، کوئی ایشو کونی اللہ دی قسم دے۔ لیکن میں جیڑھا زاہد بزدار ہے نا، اوندا تقریباً ہفتہ تھی ڳئے پیج مونیٹائز تھیا ہے۔ تے یار میں اوندی I D visit کیتی تاں کافی ساریاں یار ویڈیو ڈاؤن لوڈ تھیل ہن، اوریجنل کون ہن۔ ٹک ٹاک توں ڈاؤن لوڈ تھیل ہن، ویڈمیٹ توں ڈاؤن لوڈ تھیل ہن، لیکن اوندا بھی یار پیج مونیٹائز تھی ڳیا۔ ݙیکھو نا، اساݙے کافی بندے آکھیندن کہ یار مونیٹائز نہیں تھیندا۔ یار تساں محنت کرو، اٹھو، کریسو تاں یار کجھ تھی، ایویں گھر ٻیٹھے کجھ نہ تھی سڳے، کیونکہ میں ہک دیہات دے وچ رہندا پیا، اے تساں ݙیکھ سڳدے ہو، سارا دیہات ہے۔ ول بھی میں ویڈیو بݨیندا پیا، الحمدللہ۔ کجھ یار میں تے بھی بندے ݙاڈھے کھلدے ہن کہ یار توں ویڈیو کیویں بݨا گھندا ہے۔ تے یار ویڈیو بݨاوݨ دے وچ کیا ہے، بندہ یار بندے کہیں چوں راضی کون تھی سڳے، کیونکہ میں تے بھی یار وݙے کھلدے رہندن کہ توں ویڈیو کیویں بݨیندا ہے، تیکوں شرم حیا کونی ہے۔ یار میں آکھیا یار میں کیڑھا غلط کم کریندا پیا۔ یار سل تغاری کرݨ دے وچ فخر کونی ہے، ٹھیک ہے نا؟ لیکن اے ویڈیو بݨاوݨ دے وچ تساں شک تھیندا پئے۔ اگر ایندے وچ اللہ پاک تساں کوں ݙے گھتے تاں ول، کیونکہ سوشل میڈیا دا اڄ دور ہے، ہر بندہ یوٹیوب تے فیس بک توں فائدہ چاہندا پئے۔ تاں اساں کوں چاوݨ چ یار کیڑھا گناہ ہے؟ اساں وی یوٹیوب تے فیس بک توں انشاءاللہ ہک ݙینہہ پیسے۔ دوستو، تاں کجھ میں فنی بھی بݨیندا، تساں میرے چینل تے ݙٹھیاں ہوسن کافی ساریاں۔ میں ویڈیو بھریندا ݙوں، ہک لانگ تے ہکڑی شارٹ۔ لانگ دے وچ ایہو یار مسئلہ ہوندا ہے نا کہ یوٹیوب the watch time بھی پورا تھی ویسی۔ یار شارٹ میرا ویڈیو الحمدللہ کافی سارے ہلدیاں پئن پیج تے بھی۔ دوستاں دی یار وݙی مہربانی ہے جئیں اساں کوں سپورٹ کریندے پئن، شکریہ انہاں دوستاں دا یار۔ دوستو، تاں یار صبح یا ٻئے ݙینہہ اساں ونڄݨا ہے جہلم۔ جہلم کیونکہ روزی کرݨ ویسوں، اتھاں تاں یار کݨکاں ہر بندے کپا چھوڑیاں ہارویسٹر تے، روزی نہ بݨی۔ تے ہݨے ویسوں اساں جہلم صبح یا ٻئے ݙینہہ۔ تاں دوستو، اوہو بھی تساں کوں ݙکھیسوں اݙے کیویں اپݨا گندم دی کٹائی، کݨک دی کٹائی تھی ویندی ہے، کیویں کیا مسئلہ ہوندا ہے۔ تساں کوں انشاءاللہ صبح یا ٻئے ݙینہہ ویسوں، تساں کوں اوہو ولاگ بھی ݙکھیسوں۔ یار غربت اللہ دی قسم دے وݙی ݙکھی ہے، کیونکہ جہلم دے وچ اساں ویندے پئے ہیں کݨک کٹائی تے۔ اݙے ریٹ بھی بھلا ہے الحمدللہ، لیکن یار اتھاں کیویں اساں روزی نہ کر سڳیوسے، کیونکہ اتھاں ہر بندے پھرے ہارویسٹر۔ یار انہاں دا بھی ݙوہ کونا، کیونکہ پٹرول، ڈیزل اپݨا اتنا عروج تے کھڑا تے ہارویسٹر دے وچ سستی پوے پئی۔ اگر بندہ تھریشر یا ٻدھی ڈوہی تے انہاں کوں پئی پوے وݙی مہانگی، کیونکہ 4 کلو تھریشر ودی گھندی ہئی۔ تے یار انہاں کوں ظاہری ڳالھ ہے، انہاں کوں ہارویسٹر تے صحیح لڳی۔ یار جیکوں روزی دا نصیب اوہو ملݨا ہے۔ اساں کوں اتھاں بھی الحمدللہ جام کمایا سے۔ ول ول ونڄݨا ہے جہلم۔ انشاءاللہ اݙوں بھی روزی کر آسوں۔